توهان جي نياڻي لڙڪن جي بازار ۾ دانهون ڪري رهي آهي. هي بيدرد وقت هن جي چولي کي جتي به نٿو هڻي سگهي. اما عليا نه، اما پنهنجي ڌيء جي مٿي تي هٿ رک، پنهنجي سدوريء جي مٿي تي هٿ رک اما، اما تون مون کي ڇڏي هلي وئينء. منهنجا هتي ڳوڙها اگهڻ وارو ڪوئي ڪونهي. ٻن روحن جو ميلاپ ته ٿي سگهي ٿو، پر نڪاح جي ٻنڌڻ ۾ ٻڌجي نٿا سگهون، ڇو ته تون آسمان ۽ مان ڌرتي آهيان. اهو ميلاپ ڪڏهن به ڪونه ٿيندو سائين. اهو منهنجي ارمانن جو خون آهي سلطان. تون منهنجي محبت کي سزا پيو ڏين. مان ڪروڙن روپين جي بانوء کي صلاح ڏيڻ ٿو چاهيان. تون هن کي ڪهڙي به طريقي سان مڃائي ته هو مون سان ملي، ان ۾ بانوء جو ڀلو آ. ۽ جيڪڏهن تو منهنجو اهو ڪم ڪيو نه ته هن مانجهڙيء جي جڳهه تي پڪيون ڀتيون ٺهرائي ڏيندوسانء. گور تون منهنجو پڳ مٽ يار آهين، يارن تان هيء جان گهور ۽ ها! هاشم خان جي ڳوٺ تي اهڙو حملو ڪنداسين جو هو ياد ڪندو. اتي رکينس سياڻا خان، يار هجن ته تو جهڙا، جيڪي مهل تي ڪم اچن. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.